les amis, j'espère que vous allez bien. مرحبا بكم vidéo جديد sur notre chaîne Kadiko. La suite de module entreprise et son environnement, exactement chapitre 3, la classification des entreprises. وحنا كندوي على la classification des entreprises, غادي نشوفوا 3 critères. Classification juridique, classification dimensionnelle et classification économique. Ou bien sûr غادي نبداو مع اول classification اللي هي classification juridique. Alors, municipal classification juridique, l'entreprise soit il est public, soit il est privé. Lorsqu'on dit public, c'est-à-dire il appartient en totalité à l'État. Le capital à 100% ديال الدولة. يعني شركة كتكون بحال مثلا les établissements publics كتنتمي للدولة الكابيتال كامل عاطيه ليهم الدولة. Ça marche donc بحال مثلا l'ONCF, l'ONE, les établissements publics. Ça marche donc le capital qui compte à 100% de الدولة. أما بالنسبة l'entreprise il est كانت privé donc il appartient en totalité à des particuliers. الدولة ما عطياش 1% من الكابيتال ما عطياش الدولة. donc le capital qui compte 100% ديال les particuliers. donc بالنسبة للبريفي غادي نشوفوا واش بزاف ديال لي اسوسيي اولا ان سول. donc الا كانت شركة اولا لونتربريز بوبليك دونك متفقين عليها الكابيتال كيكون 100% ديال الدولة. اما الا كانت بريفي كيكون الكابيتال 100% ديال لي بارتيكوليي. شنو كيبقى لينا في البريفي لونتربريز سي لي بريفي سوا كتكون انتربريز انديفيدويل كيكون فيها ان سول اسوسيي يعني ان سول اسوسيي كي اسوم لا ريسبونسابيلتي اولا كتكون سوسيتير كيكونوا فيها بزاف ديال لي اسوسيي و سوا كتكون سوسيتي انونيم سوا سوسيتي دو بيرسون سوا سال اولا كتكون entreprise ou la société en but non lucratif بحال les associations, les coopératives, mutuelles, etc. etc. Donc je récapitule. Entreprise publique appartient en totalité à l'État. Le capital qui compte 100% ديال الدولة. Entreprise privée, le capital elle appartient en totalité à des particuliers. Le capital qui compte 100% ديال الأشخاص ديال les actionnaires. انا كندخل كنساهم بواحد البورسونتاج كيجي ان بيرسون اخر حتى هو كيساهم بواحد لو بورسونتاج حتى كنجمعوا كاملين وكنسميو حنايا دي اسوسيي اولا دي اكسيونير. كيف ما قلت لكم بريفي بلوتو فيها ثلاثه سوا انتربريز انديفيدويل كيكون ان سول اسوسيي كي اسوم لا ريسبونسابيلتي وهو اللي كيكون 100% عاطي الكابيتال شخص واحد ديال ان بارتيكولير شركه انديفيدويل وحده يعني واحد اولا كتكون association اولا coopérative ولا mutuelle يعني les entreprises en but non lucratif هذوك الجمعيات والتعاونيات اللي الهدف ديالهم غير مادي حتى هي كتكون حتى هما كيكونوا بريفي. واخر حاجه هي سوسيتير يعني فيها بزاف ديال لي اسوسيي soit كتكون SA société anonyme ou la société de personnes ou la SARL société à responsabilité. L'entreprise si il est privé كتكون يا اما individuel ou la sociétaire ou la société en but non lucratif بهدف غير مادي. ça marche. بالنسبه للسوسيتير كتكون من جوج ديال لي اسوسيي حتى لبلوس لانفيني يعني ما خصش يكون واحد الا كان واحد كتولي انديفيدويل متفقين. دونك سوسيتير من جوج ديال ا بارتير دو دو اسوسيي حتى جوسكا بلوس لانفيني ما لا نهايه. بالنسبه للسوسيتير لي ستاتيو اللي كاينين فيها سوا اس ا سوسيتي دو كابيتو هي اس ا تقدروا تصادفوا بها مع هاد لي تيرم وتقولوا شنو هي اس ا هي سوسيتي دو كابيتو وسوسيتي تقدروا عاوتاني تلقاو سوسيتي اون كومونديت بار اكسيون حتى هي كنقصدوا بها سوسيتي دو كابيتو حتى هي كنقصدوا بها اس ا. هاد اس ا ولا سوسيتي دو كابيتو ولا سوسيتي اون كومونديت بار اكسيون باش كيتكاركتيريزيو il se caractérise par le nombre d'actionnaires ou le nombre d'associés ne peut pas être inférieur à 5. nombre يعني les actionnaires في SA ما خاصهمش يكونوا قل من 5 متفقين.
تاني caractéristique اللي هو le capital minimum est de 3 millions faisant appel à l'épargne publique. 3 ديال المليون faisant appel à l'épargne publique. Et 300 000 le cas contraire. Donc 3 millions faisant appel à l'épargne publique et 300 000 le cas contraire. Et le nombre d'actionnaires خاصوش يكون قل من 5. Ça marche. بالنسبة لتاني حاجة اللي هي société de personnes. هي عندها des termes آخرين. Soit société de personnes, soit société en nom collectif, ou la société en commandite simple. SA, société en commandite par action, mais société de personnes, elle dit d'abord société en commandite simple. Ça marche? فرقوا ما بيناتهم. Parce que la société de personnes elle se caractérise par le nombre d'associés minimum au moins deux associés au minimum. يعني على الأقل خصهم يكونوا جوج ديال les associés. Et pas de capital minimum, mais qui est un capital minimum. Et responsabilité illimitée. Donc, il y a des caractéristiques qu'on peut noter. Donc, pas de capital minimum, 2 associés au minimum, responsabilité illimitée et capital division par social. Ça marche. L'entreprise sociétaire et SARL, société à responsabilité limitée. Donc, la responsabilité, le terme le nom d'elle à responsabilité limitée. Donc la responsabilité caractéristique ديالها عندها la responsabilité limitée aux apports. Nombre d'associés qui compte entre 2 et 50. يعني ما بين 2 و 50 associés في SARL. Et le capital minimum هو 10 000 dirhams. Ça marche. Donc je récapitule. Société anonyme et se caractérise par le nombre d'actionnaires ne peut pas être inférieur à 5. Capital 3 millions faisant appel à l'épargne publique et 300 000 le cas contraire. Société, société de personnes, pas de capital minimum. Le nombre d'associés juge ne peut pas être inférieur à 2. Yani juge plus l'infini. Et responsabilité illimitée. Illimité aux apports. Donc الوحيدة اللي مختلف عليهم هي société de personnes. La responsabilité فيها est limitée. Par contre société anonyme ou la SARL فيهم responsabilité limitée. Voilà. Donc باش نشرح لكم اكثر هاد ليميتي ليميتي. Par exemple شركة إلا وقعت مثلا في فايت دارت فايت بقاو كيتسالوها دي كريدي ايتترا. الا كانت الريسبونسابيلتي ليميتي كيبقاو غير دايرين غير بالشركه. يعني كيبقاو ياخذوا مثلا غير الماتيريال ولا شي حاجه باش يريكوبيريو هذوك لو نومبر اللي كيتسالوا. الا كانت الريسبونسابيلتي ايليميتي كيوليو كيمشيو ليه الممتلكات ديالو. بحال دابا مثلا ليميتي الا مثلا كيكونوا دي اسوسي واحد دار فايت ما قدرش يخلص. دونك لاسوسي ديالو هو اللي خصو يخلص عليه. كيبقاو غير الشركه. مي باغ كونطخ الا كانت ريسبونسابيلتي ايليميتي كيقدروا يوصلوا ليه حتى الممتلكات ديالو. بعض المرات كيحجزوا ليه على الدار ديالو ولا عنده شي حاجه الطوموبيل ديالو ايتترا ايتترا. دونك هنا فين كانت باش تفهموا اكثر هاد لي مو ولا هاد التيرم ديال ريسبونسابيلتي ليميتي ولا ايليميتي. فوالا هادشي اللي كاين. دابا غادي نشوفوا دوزيام كريتير اللي هو الكريتير ديمونسيونيل اللي غادي نشوفوا فيه لا تاي ديال لونتربريز سوا لي بيتيت ولا موين ولا غراند انتربريز. يعني باش نعرفوا لونتربريز واش صغيره ولا متوسطه او لا كبيره عن طريق هاد لي كريتير اللي غنشوفوا. دوزيام كريتير باش كنعرفوا ولا دوزيام كلاسيفيكاسيون هي كريتير ديمونسيونيل. كاينين 3 ديال لي تاي لونتربريز سوا لي بيتيت سوا لي موين سوا لي غراند. باش نعرفوا بلي لونتربريز اين طاي عندها واش بيتيت واش موين ولا غراند انتربريز. كاينين 5 ديال لي ديمونسيون اللي من خلالهم غنعرفوا لا طاي د لونتربريز. وهاد 5 ديال لي ديمونسيون كاين شيفر دافير كاين ليفيكتيف يعني كنشوفوا شيفر دافير ديال الشركه شحال. كنشوفوا ليفيكتيف يعني شحال لو نومبر د سالاري اللي مخدمه معاها. مثلا من واحد من واحد تل 10 بوتيت.
ومن 10 حتى 99 موين، ومن 100 حتى 500 غراند. هذه بليفيكتيف. الا كانت شفنا شيفر دافير، شفنا ليفيكتيف، الكابيتال بروبر، شحال الكابيتال ديال الشركه، الريزولتا اي لا فالور اجوتي. دونك 5 ديال لي ديمونسيون كاين l'effectif, chiffre d'affaires, valeur ajoutée, capitaux propres et le résultat de l'entreprise. Quand je vois le résultat, je كتحقق الشركة في الريزولتا ديالها. آخر classification اللي غادي نشوفو اللي هي classification économique. اللي غادي نشوفو classification économique يعني par branche et par secteur. نشوفو شنو هما les branches ديال l'entreprise, شنو هما les secteurs d'activité de l'entreprise. Alors, par secteur, il y a 3 des secteurs, primaire, secondaire et tertiaire. Le primaire qui est l'agriculture et la pêche, donc le filaha ou saïd. Le secondaire qui est transformation, tout ce qui est industriel. La matière première, quand transformer le produit fini. Donc, quand secondaire. Tertiaire, il y a le khadamat. Donc, 3 des secteurs primaire, secondaire et tertiaire. السؤال اللي كيجي كيقول لك مثلا ديروا لنا لا كلاسيفيكاسيون ولا كلاسيفيي لونتربريز سولون الكلاسيفيكاسيون ايكونوميك اكزاكتومون اش من سيكتور ولا بالنسبه لي برونش كاينين 5 ديال لي برونش كوميرس لاندستري الفينانس l'agriculture et tertiaire. 5 ديال لي برونش. اش من برونش كاينه لونتربريز؟ واش كاينه في الكوميرس لونتربريز كوميرسيال، واش اندستريال لاندستري، واش فينانسيير فينانس، واش لاغريكولتور او لا تيرسيير يعني الخدمات لي سيرفيس etc etc. Alors à très bientôt et bon courage.